ਅਮਲ ਕਰ ਤੇ ਜਿਹੜਾ ਫਖਰ ਨਾ ਕਰੇ ਸੀ, ਅਮਲ ਕਰ ਤੇ ਜਿਹੜਾ ਫਖਰ ਨਾ ਕਰੇ ਸੀ, ਨਬੀ ਸਹੀ ਦਾ ਬਣ ਤੇ ਜੋ ਡਰ ਨਾ ਕਰੇ ਸੀ, ਜਹੰਨਮ ਦੀ ਬਾ ਕੋਈ ਅਸਰ ਨਾ ਕਰੇ। ਸਾਕੂ ਦੋਜ਼ਖ ਦਾ ਕੋਈ ਡਰ ਕਹਿ ਨਹੀਂ, ਸਾਕੂ ਦੋਜ਼ਖ ਦਾ ਕੋਈ ਡਰ ਕਹਿ ਨਹੀਂ, ਕਿਉਂ ਸੋਹਣੇ ਮਦਨੀ ਜਾਂ ਦਿਲ ਭਰ ਗਏ। ਦਰ ਪੰਤਨ ਪਾਕ ਦਾ ਕਾਫੀ ਹੈ, ਦਰ ਵਾਂਗੂ ਕੋਈ ਦਰ ਕਹਿ ਨਹੀਂ। ਉਦੋਂ ਦੇਖ ਨਾ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਬਾਰ ਬਾਰ ਆਜ ਜੋ ਆਮਦ ਹੋਏ ਅਲਫਾਜ਼ ਹੈ ਆਸਾਨ ਸੇ, ਆਜ ਜੋ ਆਮਦ ਹੋਏ ਅਲਫਾਜ਼ ਹੈ ਆਸਾਨ ਸੇ, ਨਾਤ ਸਿੱਖਣੇ ਕੇ ਲੀਏ ਕੀ ਇਲਤਜਾ ਰਹਮਾਨ ਸੇ। ਆਜ ਜੋ ਆਮਦ ਹੋਏ ਅਲਫਾਜ਼ ਹੈ ਆਸਾਨ ਸੇ, ਨਾਤ ਲਿਖਣੇ ਕੇ ਲੀਏ ਕੀ ਇਲਤਜਾ ਰਹਮਾਨ ਸੇ, ਮੈਂ ਲਿਖੂੰ ਨਾਤੇ ਨਬੀ ਯੇ ਮੇਰੀ ਕਬ ਔਕਾਤ, ਮੈਂ ਲਿਖੂੰ ਨਾਤੇ ਨਬੀ ਯੇ ਮੇਰੀ ਕਬ ਔਕਾਤ ਹੈ, ਨਾਤ ਲਿਖਣੇ ਕਾ ਸਦੀ ਕਾ ਪੂਛੀਏ ਆਸਾਨ ਸੇ, ਨਾਤ ਲਿਖਣੇ ਕਾ ਸਲੀ ਕਾ ਪੂਛੀਏ ਆਸਾਨ ਸੇ, ਨਾਤ ਲਿਖਣੇ ਕਾ ਤੋ ਮਕਸਦ ਥਾ ਕਿ ਆਕਾ ਜੀ ਸੁ, ਨਾਤ ਲਿਖਣੇ ਕਾ ਤੋ ਮਕਸਦ ਥਾ ਕਿ ਆਕਾ ਜੀ ਸੁਨੇ, ਨਾਤ ਹੈ ਜੀ ਸ਼ਾਨ ਕੀ ਸ਼ੇਰ ਹੈ ਜੀ ਸ਼ਾਨ ਸੇ, ਅਲ ਮੁਜ਼ੰਮਿਲ ਅਲ ਮੁਦੱਸਿਰ ਸ਼ਾਨ ਹੈ ਕੁਰਾਨ ਮੇ, ਕਿਆ ਹੈ ਸ਼ਾਨ ਹੈ ਮੁਸਤਫਾ ਜਾ ਪੁੱਛ ਲੈ ਕੁਰਾਨ ਸੇ। ਗਰ ਮੁਹੱਬਤ ਹੈ ਨਬੀ ਸੇ ਤੋ ਮਵੱਦਤ ਪੇਸ਼ ਕਰ, ਗਰ ਮੁਹੱਬਤ ਹੈ ਨਬੀ ਸੇ ਤੋ ਮਵੱਦਤ ਪੇਸ਼ ਕਰ, ਆਸ਼ਕੋਂ ਕੋ ਹੈ ਪਿਆਰੇ ਆਪਣੇ ਮਾਲੋ ਜਾਨ, ਆਸ਼ਕੋਂ ਕੋ ਹੈ ਪਿਆਰੇ ਆਪਣੇ ਮਾਲੋ ਜਾਨ ਸੇ, ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀ ਕੇ ਸਾਏ ਮੇ ਹਰ ਉਮਤੀ, ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀ ਕੇ ਸਾਏ ਮੇ ਹਰ ਉਮਤੀ, ਉਮਤੀ ਕੀ ਸ਼ਾਨ ਹੈ ਤੋ ਹੈ ਨਬੀ ਕੀ ਸ਼ਾਨ ਸੇ, ਉਮਤੀ ਕੀ ਸ਼ਾਨ ਹੈ ਤੋ ਹੈ ਨਬੀ ਕੀ ਸ਼ਾਨ ਸੇ, ਮੱਤੇ ਕਾ ਸ਼ੇਰ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਕਿਆ ਕਹੂੰ ਹਮਰਾਜ਼ ਮੈਂ ਤੋ ਬੰਦਾ ਹੈ ਨਾਚੀਜ਼, ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਵਾਜੀ, ਕਿਆ ਕਹੂੰ ਹਮਰਾਜ਼ ਮੈਂ ਤੋ ਬੰਦਾ ਹੈ ਨਾਚੀਜ਼ ਹੂੰ, ਜੋ ਵੀ ਕੁਛ ਹੈ ਜੋ ਵੀ ਕੁਛ ਇੱਜ਼ਤ ਹੈ ਮੇਰੀ ਹੈ ਨਬੀ ਕੀ ਦਾਨ ਸੇ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਕਿਆ ਕਹੂੰ ਹਮਰਾਜ਼ ਮੈਂ ਤੋ ਬੰਦਾ ਹੈ ਨਾਚੀਜ਼ ਹੂੰ, ਜੋ ਵੀ ਕੁਛ ਇੱਜ਼ਤ ਹੈ ਮੇਰੀ ਹੈ ਨਬੀ ਕੀ ਦਾਨ ਸੇ, ਆਜ ਜੋ ਆਮਦ ਹੋਏ ਅਲਫਾਜ਼ ਹੈ ਆਸਾਨ ਸੇ, ਨਾਤ ਲਿਖਣੇ ਕੇ ਲੀਏ ਕੀ ਇਲਤਜਾ ਰਹਮਾਨ, ਜੈਸੇ ਵੋ ਜਾਣਦਾ ਹੈ ਹਜ਼ੂਰ ਕਿ ਆਪਣੀ ਮਹਬੂਬ ਕੀ ਸ਼ਾਨ ਨਾਤ ਲਿਖ ਸਕਦਾ ਹੈ, ਇਸ ਲਈ ਕਰ ਸਰਕਾਰ ਮਹਬੂਬ ਕਰੀਮ ਦੇ ਬੋਲਣ ਤੂੰ ਕੋਈ ਉੱਚਾ ਆਵਾਜ਼ ਨਾ ਬੋਲਣਾ, ਮਹਬੂਬ ਕਰੀਮ ਦੇ ਬੋਲਣ ਤੂੰ ਕੋਈ ਉੱਚਾ ਆਵਾਜ਼ ਨਾ ਬੋਲੇ, ਮਹਬੂਬ ਤੂੰ ਸਭ ਮਾਲੂਮ ਹੁੰਦੇ ਕੋਈ ਬੋਲੇ ਜਾਂ ਨਾ ਬੋਲੇ, ਮਹਬੂਬ ਤੂੰ ਸਭ ਮਾਲੂਮ ਹੁੰਦੇ ਕੋਈ ਬੋਲੇ ਜਾਂ ਨਾ ਬੋਲੇ, ਮੂਹੇ ਕੂ ਰਾ ਔਖੇ ਲਾ ਖੁਦ ਆਪ ਬਣੇ ਤਨ ਭੋਲੇ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹਮ ਰਾਜ਼ ਨੂੰ ਹੈ ਉਹ ਸਾਦਿਕ ਹੈ ਜਿਹੜਾ ਸਭ ਕੁਝ ਯਾਰ ਤੂੰ ਬੋਲੇ,
اوکو کیا عشق دیاں لستاں عاشقو خوفدار نبی خوفدار رسول اوکو کیا عشق دیاں لستاں جیدا خوفدار نہ ہوئے اوکو کیا عشق دیاں لستاں جیڑا خوفدار نہ ہوئے اندا محکم یقین کہنی جیدا دلدار نہ ہوئے اندا محکم یقین کہنی جیدا دلدار نہ ہوئے سجن دا عشق پلے پے تہوں تا غم دی بھو کہنی سجن دا عشق پلے پے تہوں تا غم دی بھو کہنی اوکوں غم لازمی ہوندن جیندا غم خار نہ ہووے سارا غم خار نبی ہے سارا غم خار نبی ہے آپ نے غم خار محبوب سبحانی بھی عطا فرمایا میں آرخانہ دے چند شاہ پیش کر سکتے ہیں کچھ بات مولا علی کرم اللہ قدر کریم کی شان کو ہماری محترم حضور استاد اس کا ذکر میں سے یہی قلب سے آئی صدا یہی قلب سے آئی صدا میرے سب کچھ آپ یہی قلب سے آئی صدا میرے سب کچھ آپ ہیں مرغوب تیری ہر عطا میرے سب کچھ آپ سبحان اللہ یہاں کون ہے وہاں کون ہے تیرے سوا دیکھا نہیں سبحان اللہ یہاں کون ہے وہاں کون ہے تیرے سوا دیکھا نہیں کسی اور کو دیکھیں گے کیا میرے سب کچھ آپ سبحان اللہ یہاں کون ہے وہاں کون ہے تیرے سوا دیکھا نہیں کسی اور کو دیکھیں گے کیا میرے سب کچھ آپ آپ کے ہونے سے سب کچھ ہو رہی ہے بہتری آپ کے ہونے سے سب کچھ ہو رہی ہے بہتری تجھ سے ہوا سب کا بھلا میرے سب کچھ آپ آپ ہیں بس آپ ہیں رحم و کرم کے شہنشاہ آپ ہیں بس آپ ہیں رحم و کرم کے شہنشاہ کسی اور کو نہیں جانتا میرے سب کچھ آپ ہیں کیا کچھ ہوں میں کچھ نہیں کیا کچھ ہوں میں کچھ نہیں کچھ ہوں اگر تو آپ کیا کچھ ہوں میں کچھ نہیں کچھ ہوں اگر تو آپ سے کیا کچھ میرا سب کچھ تیرا میرے سب کچھ آپ ہیں تو گرچہ لکھوں تیری ثنا ایسا کہاں طرز ہے شکر گرچہ لکھوں تیری ثنا ایسا کہاں طرز سخن تیری شان شان ماورا میرے سب کچھ آپ ہیں آقا کہوں مالک کہوں کیا کچھ کہوں میں کچھ نہیں آقا کہوں مالک کہوں کیا کچھ کہوں میں کچھ نہیں بس آپ ہیں سب کچھ میرا میرے سب کچھ آپ ہیں سبحان اللہ سبحان اللہ تجھے تم کہوں تیرا نام لوں یا آپ آپ پکار لوں شیر کا بالکل تجھے تم کہوں تیرا نام لوں یا آپ آپ پکار لوں ہم راز کے فرما رہا میرے سب کچھ آپ ہیں ہم راز کے فرما روا میرے سب کچھ آپ ہیں انوار مرشد چاند شیر پھر اس کو پورا لیا ہماری آنکھوں میں روز محشر ہمارے مرشد کا نور ہو اللہ اکبر شیخ حضرات
ہماری آنکھوں میں روز محشر ہمارے مرشد کا نور ہوگا، جس نگاہ میں شعور ہوگا سرور ہی بس سرور ہوگا۔ نہ ڈر جہنم نہ غرض جنت، دیدار مرشد ہمیں ہے کافی۔ نہ ڈر جہنم نہ غرض جنت، دیدار مرشد ہمیں ہے کافی۔ نگاہ کامل پڑی ہے جس پر، انہی کو اس دن شعور ہوگا، ہر کسی کو نہیں ہوگی۔ کیا بات، کیا بات، نہ ڈر جہنم نہ غرض جنت، دیدار مرشد ہمیں ہے کافی۔ نگاہ کامل پڑی ہے جس پر، اسی کو اس دن شعور ہوگا، جو قبر منکر نکیر آ کر نظر میں دیکھیں گے نور مرشد۔ جو قبر منکر نکیر آ کر نظر میں دیکھیں گے نور مرشد، سوال کرنے سے ہوں گے عاجز، حضور کا جو ظہور ہوگا۔ جو اپنے مرشد کے عشق اندر فنا ہوئے وہ بقا کو پائے، جو اپنے مرشد کے عشق اندر فنا ہوا وہ بقا کو پایا، رے اس کا جیون فنا نہیں ہے کہ جس کو جلوہ حضور ہوگا۔ جو اپنے مرشد کی خاک پاک ہو، جو اپنے مرشد کی خاک پاک ہو، لگائے آنکھوں میں اس نگاہ کو، سلام ہوگا، سلام ہوگا، معارفت میں معمور ہوگا۔ ہے قادریہ کی کوئی چشتی، ہے قادریہ کی کوئی چشتی، سبھی ہے چاہ کر انہیں کے دل، ہے قادریہ کی کوئی چشتی، سبھی ہیں چاہ کر انہیں کے در کے، یہ دست بستا ہے دست مدنی، سبھی کا آقا حضور ہوگا۔ یہ دست بستا ہے دست مدنی، سبھی کا آقا حضور ہوگا۔ اے پیر اکمل ہے آس میری، تمہارے قدموں کی خاک بن کر نصیب ہمراز ایسے جاگیں، کرم یہ مجھ پر ضرور ہو۔ میں چاند شاہ شان مولا علی حیدری علی حیدری علی چاند کیوں دل دیا دے سنا ارے تکبیر اللہ